پہاڑ دی چوٹی تے امیر حضرت کوپیک مرسی۔ ایں پہاڑ دی چوٹی تے نویان مرسی۔ ایں پہاڑ دی چوٹی تے۔ مردی تھئی ہݨ توں ایں چوٹی تے مرسیں۔ بندہ کہیں کوں مریندا پیا ہووے، بندہ چپ کر ویندے۔ ایویں آ تے ڈھے پوندو، موئے اندو پتہ کیا رولا تہاݙا۔ ہاں، ہاں۔ امیر حضرت آئے۔ لڳدا ہی میکوں بکھا ہے۔ پہلے وت بھیڄ ونڄ اوکوں، بھیڄ اوکوں، اندروں بھیڄ۔ اے تاں کوئی بھوکڑی متھے لڳے میݙے۔ روز آ کھڑدے قبیلے دے وچ، زمین کشا ݙیو نہیں۔ تلوار ہل کھڑ۔ ارتو اپݨا سنگتی۔ او نو! بغیر تلوار دے سنگتی۔ السلام علیکم ارطغرل۔ خوش آمدید امیر حضرت۔ ایویں روز بھن آندیں جیویں اپݨا گھر ہووے۔ مرے دھائیں کی تک یکا تیرے کول بو میں دھندا کرے رہندا۔ پچھلی دفعہ آئیں ہوں بو آئی، ہݨ تیکوں بو لڳی ہوئی۔ ابے بو نہیں تے ساری۔ میرے قبیلے آیا کر، نک بند کر تے آیا کر۔ پتہ ہے کوئی خیر ہے۔ کیوں بکھا ودیں؟ ڈھڈ تیرا ایویں سکا ودے جیویں کشا کرا کھادی ودا ہووے۔ مرے میرے پاسے ساری بارش آئی نہیں پورے 6 مہینے۔ ہاں۔ میں مردا ہوں تاں چراند ہے کنا، ٻکریاں مردیاں ساریاں۔ ہاں۔ تیرے پاسے میں سُݨے چراند ہے، میں کہ ونڄاں ارطغرل کوں منت سماج کراں، میری اُڑی ونڄ چراواں۔ کتھاں کتھاں چراند ہے؟ میں اپݨے سپاہیاں کوں بر لاہاں کیتی پیاں۔ لاہاں کیتی پئی سرو۔ ارطغرل۔ ہاں۔ تیری شکل کوں ݙیکھ تے میکوں ایویں لڳدے۔ ہاں۔ جیویں توں کجھ سوچیندا بیٹھا ہوویں میݙے بارے۔ بس نہ پچھ حال۔ میݙا روح تے ایویں آ جیویں ککڑ دے انڈے کوں بھنیندے، تیکوں ایویں بھنیساں۔ ہاں، ارطغرل۔ لیکن میݙی شکل کوں ݙیکھ کے تیکوں اے پتہ لڳے جو کجھ سوچیندا پیاں۔ ہاں۔ لیکن میکوں تیری شکل ݙیکھ کے ایویں پتہ لڳدے جیویں میں کشا دا سوچیندا پیاں۔ ارطغرل۔ ہاں۔ ایہا ڳالھ ہے۔ مرے تیرے پاسے کولے ایویں لڳدے جیویں سپاہی تیکوں بکھ کولے کٹیا ہووے۔ امیر حضرت۔ ہاں۔ کل میں ڳیا بھیݙاں چراوݨ قبیلے دے ٻاہروں۔ ہک بھیݙ ادھروں ٻدھی کھڑی۔ اوکوں جیڑھے واڑی چ کھولݨ ڳیا، لت مارے ڳچی کوں لڳی۔ تلے نہ تلے۔ او ہیویں جا کولوں سڄی پئی۔ میݙے سپاہی بہادر سپاہی ہن۔ کل ہک سپاہی میݙا پھیرے دے کم تے ڳئے۔ جیڑھے ویلے رستے ڳئے، پنج موٹر سائیکل پنچر تھی پیا اوندا۔ آلا۔ بھلا میں اتھاؤں ڳیا، اوندے موٹر سائیکل دا پنچر لائے می۔ میں ارطغرل سارے کم کیتے۔ ٻیا تے ٻیا جمعہ نماز پاݨ ونڄاں، جُتیاں چوری تھیندا۔ مرے۔ میݙے سپاہی جیڑھے بوٹ پئی ودن، اے جمعہ توں چا آیو۔ سائیں نے کڑی کیتے۔ حق تاں تیری شکل کرے، توں میکوں چور لڳ۔ اتنا چور کائنی۔ اوویں تاں ہاں صحیح، تھوڑا تھوڑا ہاں۔ نہیں پیا تاں۔ ہاں۔ من ونڄ پیچھے۔ منی کھڑا، ہݨ امیر حضرت ݙے سوال۔ ارطغرل۔ ہاں۔ میݙے کول کجھ چدے پئن۔ ہاں۔ بھالا میں نہیں کھیݙدا تیں نال چدے۔ پچھلی دفعہ ہار ڳئی، بے ایمان ڳیا کار تے ولا چدے چا وینی۔ ہݨ میݙے قبیلے دے وچ ݙو بندے کولوں چدے پئن۔ او میں چا آندا ولا توں میکوں ہرینی۔ بھالا توں منگولیں دے کٹھے ٹھیک ودی۔ ارطغرل، میں ہݨ سوچیا می جو توں تے میں کٹھے ڄلوں منگولیں کوں ہراؤں۔ بے ایمان ہی توں، میں تیرے کٹھے ڄلدا ہی نہیں۔ توں ولا ہروینی میکوں اتھاں۔ پچھلی دفعہ ہݨ۔ ارطغرل۔ ہاں۔ توں سب کولوں وݙا بے ایمان ہیں۔ جلے اتھاں ویں توں غدار بݨ وینی۔ پچھلی دفعہ میکوں سلیبے کولوں 100 چدا ہروا تے ول آئیں۔ توں ہر پتہ کیوں ڳئیں؟ ہاں۔ میں انہاں نال رلیا کائنی۔ ہاں۔ تیری ٹک پہلے چینڈی کائنی۔ یار، میݙے نشانے ٹھیک ہن، انگلی پھر ویندے نے ݙے۔ توں تیری کاوڑ دی وجہ کولوں انگلی پھر ویندے۔ میکوں روز چدے توں ہروا تے ولدی ولا ولا۔ توں ہک کم کر۔ اچھا، میں سپاہی کوں اپݨے کوں سݙیندا ہاں۔ ہاں۔ چدے میں چویندا۔ ہاں۔ ڳالھ ہک شرط ہے، چدے جیڑھے توں جتسیں، ݙیسیں میکوں سارے۔ اے امیر حضرت، ہاں۔ سویرے ولا ڄلسوں، انہاں نال کھیݙݨ ڄلدے پیوں۔ ٹھیک ہے، منگولیں کوں سارے ہریندے پیوں۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ توں ایہو کر گھن۔ توں تھیں ڄل سلیبے میں تیرے مگا ٹالا وینا ارطغرل، رول مرے۔ ٹھیک ہے ارطغرل، میکوں اجازت تھی ڳئی، میں ویندا پیاں۔ کہیں کہیں ویلے دھائیں کیتا کر، تیں کولے بور آئے ہوندی یکا۔ تیرا ایہو طعنہ میکوں کھا ڳئے۔ کوئی اینجھی ویڈیو بݨیسوں صحیح جتھاں اے بو نہ ہوسی۔ سبسکرائب وی کر گھدا کرو۔ نہ تے میں اپݨی زندگی دے وچ تیں جیہا منحوس کتھائیں نہیں ݙٹھا۔ سب توں پہلے تیݙے میں وال کپیساں، اوندے بعد تیݙے میں مچھاں کپیساں۔ میں ہݨ ارطغرل تیݙے بارے سوچ گھدے، توں ہݨ اپݨی قل خانی دا سارا سامان کٹھا کر گھن۔ سپاہی، اور تے ڳل۔ جی امیر حضرت۔ مرے اتھاں مردا پیچھے نال کر تک مکھن نہ کہیں۔ کتھاں ڳیا میں؟ کلر گھا کرا ڳیا میں صاحب۔ میں ارطغرل کوں مارݨ دے چکر وچ کلر گھا دے کرے دو۔ اچھا۔ ٻئے کیڑھے کن سپاہی؟ ٻئے سپاہی پتہ کتھے ڳئے صاحب۔ دل تاں ہی تلوار نہ تیرا ڳاٹا لا چھوڑاں، تلوار چا ݙے۔ تھی ونڄ میݙے نظریں کنے ہݨ توں۔ بھندا کن میں پیا میں گیدڑی آ۔ برباد تھی ونڄ۔ ہک میکوں ارطغرل کک کیتی پئے، ݙوجھا میݙے سپاہی منحوس میکوں کک کیتی پئے۔ میں تے حیران ہاں، پر میں مردا۔ اے پتہ کیا تھیا نے لوک برباد تھی ونڄ۔ اسمان تے جیویں بادل چھکدن، زمین تے جیویں فصلاں چھکدین، ایویں ہی میں ارطغرل کوں بھیݙاں چھکدین۔ میں ارطغرل جب تک بھیݙاں چریندا وتاں، میݙے قبیلے والے ٹکر پاݨی کھاندے پئن۔ جݙاں میں بھیݙاں نہ چرایوں، قبیلے والے مر ویندے۔ بس، ہݨ میں اپݨے سپاہی کوں سݙ تے اوندے نال مشورہ کرینداں جو امیر سعادت نال کیا کروں۔ سپاہی! ہاتھی منحوس دا سݙ آ ڳئے۔ پتہ اے کیا آہدے گیدڑی۔ سپاہی، اندی یا میں آپ آواں؟ جی ارطغرل صاحب۔ مار وے گیدڑیا ٻہہ۔ اڄ میں تیکوں ایویں چا کلو سݙیے، تیݙے نال مشورہ کرینداں۔ جی ارطغرل صاحب۔ ہݨ ݙس، پچھلے پھیرے چھتے ہار ڳیوں سنائپیں کولوں۔ ہݨ ٻئے چھتے ڳولا، منگولیں نال کھیݙوں۔ جیڑھا لازم سارے چاتے ہیں۔ ہاں، ونڄ، سارے چھتے چئی آ۔ منگولیں نال کھیݙدوں اڄ، سنائپیں نال کھیݙدوں۔ باقی بچسی امیر سعادت کوپیک۔ اوندے نال میں ٻجھݨ تک کھیݙ گھنداں۔ جیویں تیݙا حکم ہے، مر پویں۔ سردار کوں آہدی مر پویں۔